أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. السلام علیکم دوستو، امید ہے سب دوست سب بھائی خیریت نال ہوئے دوستو. میں عمران اسلم وڑائے، تسی دیکھ رہے ہو اپنا مویشی منڈی ٹی وی. دوستو آج تاریخ ہے 1/12/2019، دن اتوار. دوستو دو گاواں دی ویڈیو ہے تے گاواں ویکھ کے انشاءاللہ دل ضرور خوش ہوئے دا. ایسی نسل دیاں گاواں نے دوستو. ایک دوستو جرسی فریزین کراس ہے، اے جڑی تہاڈے سامنے ویڑ وڈے قد دی، ویل ویکھو، ویڑی دا رنگ ویکھو، تھن چڈا دیکھو، ماشاءاللہ ہائی لیول دا جانور ہے دوستو. اگا نصیب نے سودے نصیبہ دے نے، لیکن ایک تو ایک چنگا جانور لے کے آنے نے ہائی صاحب. اللہ پاک زندگی کرے نے جی، مالے سمیت جی، اللہ سال امے کرے نے جی. تے ماشاءاللہ تھن ویکھو تو، ونڈ ویکھو تو، قد، باڈی، ویل، لینے دینے دوستو نصیب نے. دوست بھائی سوچ رہے ہوندے کنواں سو ہے، کنے دان دے، کنے پیسے. دوستو جھگی ہے، دوسرا سوا سونا سو، وڈی ویڑ ہے، 360,000 روپیہ فائنل ہے دوستو اس ویڑ دا. ایک ہے ویڑ دوستو، دوجن ویڑ ہے، اے بھی جھگی منہ چوئے، ایس بھی دوسرا سوا سونا ہے دوستو. ایس ہائی وال دے فریزین کراس ہے دوستو. دوستو آج تو یہ تھلے چڈے دے لے لگے پے نا ان شاء اللہ. تو ماشاء اللہ جی، اللہ پاک دی زندگی کرے، اللہ پاک دے سال لمے کرے دوستو. آئی صاحب نے کل بھی میرے ویڈیو توریاں نے، تو آج تو آئی صاحب کہتے پے نے کہ یہ جڑا نا ماشاء اللہ ماشاء اللہ کہ بیٹے کہنے تھے چڈا کرے دکرے لے گئی ہے کراس ویڈ دوستو. سائی وال فریزین ماشاء اللہ جی، تھن چنگا، قد چنگا، تھن چڈا، تو ماشاء اللہ دوستو تہاڈے سامنے ویل چنگی، بہت سونا جانور ہے. باقی دوستو تہاڈے سامنے شہ ہر بندے نظر آتی ہوں چیز، تھبیاں دے چڈے دوستو ماشاء اللہ جی. دوستو یہ جی قیمت ہے 2,50,000 روپیہ وے. باقی سب دوستانوں ریکویسٹ ہے ویڈیو لائک کر چڑیو دوستو، لینے دینے نصیب نے سودے نصیبہ نے دوستو. لیکن ایک تو ایک ود کے سونا جانور، وڈیاں گاواں، پاریاں لمیاں ماشاء اللہ جی. تو دوستو سکرین دے نمبر پہ چلتے ہیں، واٹس ایپ بیمو بنی، کال کر کے بھی تسی رابطہ کر سکتے ہو آئی صاحب نال بھی، میرے نال بھی. باقی جڑی جگہ میں لوکیشن ہے، ضلع سرگودا، تھانہ جاوریاں دوستو، چک یات پور، بیرا انٹرچینج، سالم انٹرچینج تو دوستو نزدیک ہی سانو گاؤں پہ جی. اے ویڈ جیڑی دوستو ہے دوسرا صوبہ سونا چھگی ہے ماشاء اللہ جی، تھبیاں دے چڈے الحمد للہ جی. اللہ دے سال امے کرے دوستو. کوٹھے جیڈی گاں ہے دوستو، سونی گاں، پھر رنگ سونا، لباس سونا، باڈی سونی ماشاء اللہ جی. تے اللہ پاک دے سال امے کرے دوستو. تے علی دوستو اے دوویں گاواں سونے والیاں نے، کچھ دن کٹ دیاں نے. انشاءاللہ دوستو اگلی ویڈیو پھر ملاقات ہوئے جی. دعاواں یاد رکھنا، اپنا خیال رکھنا، ویڈیو لائک کرنا نہیں بھولنا جی. اللہ حافظ جی.